ایراندا الان گرفتاردی خشکسالی. دئیر کی، سالی که نکوست از بهارش پیداست. بیر آی پاییزدان گئتدی. بیر دنه یاغیش یئره دوشمه‌دی بو تهراندا. قولاق آس. بیر نیت ائله. من ده آز اوخورام. مدینه‌ده خشکسالی ایدی، عمو هاشم. سقالار گئدردیلر، داغلاردان سو گتیرردیلر. کیمین وسیله‌سی وار آب شرب داغلاردان؟ سو حمل ائدردی پولا ساتماغا اوزاقلاردان. آلاردیلار عمره آب شرب دیناره، قالاردیلار سویا حسرت بیر عده بیچاره. اونلارین کی پولو واردی، آلاردیلار، پولسوزلار قالاردیلار. دئیردیلر: «گلین آی بختی قارا یوخسوللار.» دئییرلر شهرده بیر اوجا بویلو سقا وار. بارک‌الله، بارک‌الله. به، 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 به. ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. حسن مرادی‌فر، باشیوا دولانیم. هامیزا قوربان اولوم. دئییرلر شهرده بیر اوجا بویلو سقا وار. علی‌نین اوغلودور بیر نوجوان نورانی. سو پایلاییر فقرایا، مریضه مجانی. ایکی آلا گؤزو وار، قد و قامتی بللی. یوخوزدو درهم اگر سسله‌یین ابوالفضل. باش. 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 آی ماشاءالله. باش. جان ابوالفضل. بیر بیتینه گؤره اوخورام، دولت‌نژاد. نوکرتم. 12 سنی وار ایدی، مثال حیدردی. جان. سمای مهر و وفادا ایشیقلی اختردی. جان. یتیم و بیوه‌لره شهرده سو پایلاردی. یتیم و بیوه‌لره شهرده سو پایلاردی. قالاندا مسجده بیر آز حسینه ساخلار. به، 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 به. جانیم، جانیم، جانیم. اؤلمه‌یه‌سن، اؤلمه‌یه‌سن، اؤلمه‌یه‌سن. به، به. من ده بیر نیتله گلمیشم ها، جامعه حسینیه‌نی بیلیب گلمیشم. یتیم و بیوه‌لره شهرده سو پایلاردی. قالاندا مسجده بیر آز حسینه ساخلار. چیخئیدی دوردن ای کاش، سینئیدی چرخ دنی. نئجه قوریز یازیم، سیل غم آپاردی منی. دیار کرب و بلادا یانیر سوسوز بالالار. به، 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 یا زهرا. ای وای، ای وای، ای وای، ای وای. جان، جان. دیار کرب و بلادا یانیر سوسوز بالالار. رقیه آغلاسا عباس، گؤرون نه حاله قالار. یا الله. گؤتوردو مشکینی سقا فقط بو نیت ایله. گئدیب فراتی آلا قهر خشم غیرت ایله. او حالدا بیلمه‌ییرم عرصه‌ده نه گؤردو حسین. غضبلی ضیغمه فوراً اؤزون یئتیردی حسین. بویوردو قوللارا قوربان، فراته خشم ایله گئتمه. فقط دفاع ائله قارداش، بو قومه چوخ غضب ائتمه. یازیلیب آلنیمیزا کلمه‌ی شهادتیمیز. شهادت ایله مکمل اولور سعادتیمیز. بهار عؤمرو قارداش خزانه دؤندرمه. یا زهرا. بهار عؤمرو قارداش خزانه دؤندرمه. ننه‌م قوناق گله‌جک. آرای، آرای. وای جانیم، وای جانیم، جانیم. به، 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 به. هر کیمین قارداشی اؤلوب، گتیرسین نظره. عمو هاشم، یئتیشنمه‌دیم، اما جبران ائلرم بو 3-4 دقیقه‌ده. بو غملی منظره‌نی درج ائله دوباره قلم. گئدیر جهاد ابوالفضلین ده قاره علم. گئده گئده دئییر آهسته تک قالان قارداش. نه اوخودوم سنه؟ یا ابوالفضل. ای وای.